Good afternoon, everyone. Thank you all for coming. And sorry about the delay in starting because of traffic. And I'm very happy this afternoon to introduce my new friend, Snair Rai. And I'll just say a couple of things about her and about the organization that she works with. And then she will speak for 40 minutes, 45 minutes. And then at the end, we'll wrap up and have, maybe I'll say a few words and have Q&A at the end, or comments, feedback. So Ms. Nai, I'll just call you Nai, is a writer and a feminist researcher and activist. She received a bachelor's degree in journalism from the Lebanese University here in Lebanon, and a master's degree in international journalism and gender studies from SOAS in London. She currently works at the organization called CAFA, and but she has been active and working at the intersection of solidarity work for gender equality and active citizenship, as well as producing knowledge about these issues, about citizenship and gender equality. And she has writings in various venues, such as Al-Safir, Al-Mudun, Sawt al-Niswa, and The Guardian. So she currently works with CAFA as the coordinator for the program on migrant domestic workers. CAFA is a feminist, secular, civil society organization that is not-for-profit and non-sectarian. CAFA, I'm sure many of you have heard or know about CAFA's activities, but they work towards gender equality and against patriarchal structures that oppress women, all women in Lebanon. Some of the projects that they are currently working on are projects against domestic violence, projects against the exploitation of women, and sex trafficking, an issue that is of extreme importance right now, given what has been revealed, what has been going on for a long time, but only revealed in the last few days about the sex trafficking of Syrian women in Lebanon in sex work. And then finally, CAFA also works on against the exploitation of children and violence against children. So without further ado, Nai, please. Thanks, Sosan. أنا رح أحكي بالعربي. رح تكون هذه الجلسة بالعربي اليوم. رح تكون ميكست يعني عربي وإنجليزي شوي, بس primarily بالعربي. في كتير قصص بتنحكى. صوت كتير بيطلع عالي على الميكرو, فرح أعتذر سلف على الضجة. في كتير قصص بتنحكى, في كتير خرافات إذا بدنا ميثس حول العمل المنزلي, عاملات المنازل, أو النساء المهاجرات اللي بيكونوا جايين من غير بلدان ليشتغلوا بالبيوت عنا. هلأ في حدا بالحضور عطيني صف على الخطابة, على الببليك سبيكينج, وبالإكزرسيسي اللي أنا عملته على هيدا كان على هيدا الموضوع. يعني جربت أنا يكون الإكزرسيس اللي بنعمله بآخر اليومين على موضوع العمل المنزلي عندي, وبلشت بطريقة هلأ كتير عطتني ملاحظات وهيك, إنه أكلت كتير ملاحظات ما أنا كتير لذيذة, بس كان في شغلة أنا بلشت فيها حديثي وقتها, وقالت لي إنه هيدي بتمشي على العالم يلي منن كتير بصفك, يعني الأودينس يلي منو كتير معك ومنو موافق, يعني كتير فيك تحطيه بالجو using هيدي الخبرية. فأنا كنت عم بسألها إذا في استعملها هون اليوم, وقالت لي ما نصحتني كتير, بس أنا كتير يعني كتير بحبها. فحنحكي عن حاستعملها على كل الحالات. بدي منكن, بعرف إنه أغلبية العالم اللي هي هون جاي لهون لأنه عارفة عن شو بدنا نحكي, وعندها إذا في يقول قبول مبدئي بالأفكار اللي رح تنطرح هون. بس بدي مع هذا الشيء بحب أطلب منكم تتخيلوا أنه أنتوا بالأعمار اللي أنتوا فيها, النساء بيناتكم بالأعمار اللي أنتوا فيها, بالسكيلسات اللي عندكم إياها, بالإشياء اللي بتعرفوا تعملوها, بدي أطلب منكم تتخيلوا أنه أنتوا نعرض عليكم ما عم بتلاقوا شغل بلبنان, مثل ما ثلاث أرباعنا كان بمرحلة من حياته. تتخيلوا أنه في جوب أوفر جاي من الصين,
لعندكم، وبقولوا انه هيدا السوق بالصين مفتوح وفي كتير job opportunities وكذا، وانتوا بتروحوا، بس بتروحوا لهونيك بتكون انت مثلا، انت مثلا مهندسة، تلاقي حالك فجأة انه اول ما وصلت على المطار actually صيني، يعني لسه انت تعلمت صيني ما حتكون بتعرف صيني، الأحرف ما بتعرفيها، والعالم عم يحكوا إشي عنك ومعك واخدين لك الباسبور وهيك خبار، وإنه أنت مش عم تفهم شو عم بيصير، بيخدوك وبحطوك بمحل وبيرجعوا بيقولوا لك إنه today work، هيك بيحكوك كلمتين ثلاثة إنجليزي إنه بيعرفوا إنك أنت فهم إنجليزي، وبتطلع أنت effectively عم تشتغلي بمنجم، بتشتغلي 16-17 ساعة مثلاً، إنه ما عندك خبر عن شو عم بيصير، بدك تفلي ما بتعرفي أصلاً كيف تسألي وين البقال أو وين محل التليفونات، أو إنه مثلاً الكونترا أمضي كونترا، لا خلاص إنه بمضوكي على ورقة بالصيني ما بتعرفي شو هي. الوضع اللي هلأ وصفته يمكن ما كتير نجحت إني حطكن بهذا الجو لأنه بكفي بعد أحكي أكتر بس ما في وقت، هو كتير مماثل للوضع اللي عملت المنازل المهاجرات هي هن فيه بلبنان. بدي أحضركم فيديو صغير مش حتحضروه كله، حتحضروا دقيقة ونص منه لحتى يفرجيكم بالضبط هذا الشيء، إنه كيف ببلش استغلالهم من هنا وبلدهم. رح أقسم لكم إياه. فمثل ما شفتوا، ما أعرف مين منكم بيتذكر آخر مرة تحدث فيه وزير العمل سجعان أزي عن البانز اللي محطوطة من دول نستقدم منها عاملات منازل على لبنان. في كتير حظر كان عم بيصير من كذا دولة، وقال بوقتها وما بتخيل هيدا الشيء واقف هو بس عليه، بيقولوا انه الاستغلال انه نحن ما خصنا، ما بنفهم ليش في بان علينا من غير دول، لان الاستغلال اصلا ببلش ببلد المنشا، نحن عنا ما بيصير شيء. لا، في شغله منيحه قالها، لانه شغله لازم توضح، انه الشخص المستغل او العامل المنزليه المهاجره اللي ببلش استغلالها من بلدها بكفي استغلالها لهون، بس في كتير اشي، في شغلة نحنا مهمة بنقفيها دايما لما نحكي على انه عن الاستغلال، بنفكر بالعام بفكروا انه عاملة المنزل بس تجي لهون بياخدوا باسبورة والكفالة و رح نحكي فيهم كلهم، بس كتير منقفي تفصيل اللي بصير ببلد المنشأ، ببلد الأصلي، بالبلد الأم يعني. فمن هيك في تعبير منقوله إنه العاملات المنازل المهاجرات هن على continuum of vulnerabilities، يعني دايرة مسكرة من الهشاشة، بتبلش من بلدهم الأم مثل ما شفنا وبتكفي لهون. مثلا بدراسة عملتها كفا مع المفكرة القانونية عن عاملات المنازل من بنغلاديش ومن النيبال، بيّن أنه أكتر شيء تحكيت على البراكتسز تبع الاستقدام، ممارسات الاستقدام وكيف بتم استقدام العاملات لهون، فرجت كتير. هو صح كانت مخصصة للعاملات من نيبال ومن بنغلاديش، بس هي يعني أخذت عملت conclusions شوي عامين، أنه أغلبية العاملات اللي بيجوا من مناطق ريفية أو مناطق بعيدة، وبيكون بالأغلبية
ما عندهم الخبره الكافيه لحتى يعني مش شغالين مثلا برات بلدهم او ماكسيموم اوقات مش شغالين حتى بمدينتهم يعني بالعاصمه تبع بلدهم. ودائما اغلبيه الاوقات بيكون في بروكرز او سماسره، وكتير اوقات بتوصل العامل اللي هون مش حكي مع المكتب اللي جايبه من هنيك، يعني بيبقى ميدلمان او بروكر او سمسار، بتمرق بكذا واحد بياخد منها، كل حدا منا بياخد منها مصاري مثل ما شفنا كرمال يوصلها، فبتوصل اوريدي عليها دين كتير عالي. مش بس هيك، بتوصل ومخدوعة، يعني يمكن ما يكونوا قايلين لها رح تشتغلي كمهندسة أو كمعلمة، بس بيكونوا قايلين لها مثلا، بيكونوا خايفين عنا كتير كتير معلومات، مثل إنه مثلا قدي رح تقبضي، بيقولوا لها مثلا هتقبضي $200 كل آخر شهر، بتشتغلي 8 ساعات بالنهار، عندك عطلة أسبوعية مرة بالأسبوع، وبتجي لهون وبيطلع الواقع مغير تماما. ففي كتير في كتير خداع وفي كتير كذب بيصير، وفي مع هيدا الشيء كله بتكون هي تحديين عظيم لحد ما توصل لهون. وعدا عن هيك كمان، وهي بعدها ببلدها الام، في كتير عاملات بيوصلوا بباسبورات مزورة، يعني بيوصل كتير عاملات قاصرات، بس نحن عنا على الباسبور عنا بيكون مثلا عمرها فوق 18. هيدي بس بالبلد الام، يعني هيدي اول حلقه بالكونتينيوم اللي بنحكي عنه اللي هو دايره الهشاشه المسكره. بس توصل على لبنان، بما انه في مكتب الاستخدام ببلدها ومكتب الاستخدام بقابله هون بلبنان، فلما توصل اوريدي بصير كتير اشياء، مثل انه مع مكتب الاستخدام بس، مثل انه مثلا في براكتس كتير كومن وكتير معموله بينت بكذا دراسه حنحكي عنهم بعد شوي، انه مكتب الاستخدام بياخذ اول 3 اشهر معاش العامله بياخذه هو مثلا. يستعمل مكتب الاستخدام على انه اداه للتهديد، انه مثلا دائما اللي بتجي العامل اللي بتكون ببيت معين بصير يهددها انه اذا ما بتشتغلي هلا هون او اذا ما بتعمل مثل ما قلك بدي رجعك على المكتب. بالمكتب ياما ضرب وتهديد واختصاب ترجيع على البلد، كل انواع كل اداه للقصاص يعني. وفي كتير قصص بيعملوها مكاتب الاستقدام بلبنان بتشبه التجار، مش بتشبه الاجار، هي اجار يعني بيع وشراء، انه مثلا اوقات كتير بيكون قبض مصاري من صاحب عمل معين بيرجع صاحب العمل، طبعا ما في جارانتي لصاحب العمل انه يصير شيء تاني بيسكلي، انه ما يرجع له مصرياته او شيء، بيرجع ببيعه بياخذ نفس المصاري على العامله من وبيقول لك ربح صافي مثلا من صاحب عمل جديد، يعني من صاحب بيت جديد، وهيدي ترانزاكشن يعني هيدي بيع وشراء بيسكلي. هلا هيدا عم نحكي بعدها عم توصل على لبنان، وصلت على لبنان وقعدت في اربع او خمس عوامل بلبنان دائما، بس نحكي بقصة العمالة المنزلية دائما بنسمعهم، الكفالة، القانون العمل الموحد كله. فمثلا كتير مهم نعرف انه عاملة المنزل بلبنان، العمل المنزلي بشكل عام مش مشمول بقانون العمل، في مادة بينهم العمل بتستثني العمل المنزلي والعمل الزراعي، وبالتالي هيدي المرأة اللي بتجي تشتغل ما عندها ضمانة ولا نهار عطلة ولا مثلا تعويض نهاية خدمة ولا مثلا انه فيها تعطل ولا مينيمم، يعني ما في حد أدنى للأجر اللي بتاخده. هيدي شغلة. الشغلة الثانية هي الورقة الوحيدة للمستند القانوني الوحيد يلي بيضمن حيالله شيء لهيدي العاملة وأنجأ بيضمن له هو القانون العمل الموحد يلي انوضع بال2009. هيدا قانون العمل في كتير اشياء مبهمة وفي كتير اشياء مش محطوطة فيه. الشغلتين الوحيدين اللي بيضمنون هي انه تقبض باخر الشهر، اكيد ما في تحديد لقديش رح تقبض ولا قدي المينيموم، وهو انه بيطلع لها 24 ساعة متواصلة من الراحة بالاسبوع. بس مثلا شروط ترك العمل هي شروط تقريبا شبه تعجيزية، يلي بيشتغل بالمجال بيعرف، يعني في مثلا تقدر تترك الشغل عند صاحب العمل بده يكون يا اما مش دافع له معاش 3 اشهر متتالية، اللي هو how can you prove that، اللي هو انه اذا انت ما عندك بنك، ما عندك حساب بالبنك، كلمتك ضد كلمة صاحب العمل شو يعني، ما حدا ضمن لك شيء. تاني شغلة اذا في عنف جنسي او جسدي بس مثبت كمان عن طبيب شرعي، اللي هو كمان لاير فوق لاير من الصعوبة. وتالت شيء هو انه اذا اشتغلت بمحل او اشتغلت شغل منه عمل منزلي، وهون انه ياما عنا عاملات منزليات بيشتغلوا مثلا بالبيت وبيشتغلوا بالمحل،
محل حيلا مكان يعني مثلا صاحب الشغل عنده جروسري ستور تحت البيت، عنده محل اكسسوارات، عنده مكتب استقدام مثلا، او عنده ثلاث اولاد واحد اثنين منهم كتير ببيت صغار بتصير العامل. يعني في اشياء عمل منزلي وفي اشياء مش عمل منزلي او بتكون عمل منزلي وهي مش عارفه فيها. هيدي تاني شغله. ثالث شيء اللي هو البطل الاكبر اللي هو نظام الكفاله، يلي هو بيسكلي نظام الكفاله هو انه لما تكون العامله مربوطه بصاحب عمل واحد، يعني لما بدها تجي على لبنان بيكون في اسمه لهذا الزلمه على الفيزا تبعها على اقامتها، يعني هو اللي المسؤول على اقامتها وعلى اجازه العمل تبعها على كل هذا الشيء. فبالتالي العامله المنزليه عايشه تحت سيطره تامه، سيطرة صاحب العمل التامة، يعني في علاقات سلطة مش متوازية بهالمحل. يعني احنا كلنا بنشتغل بمحلات فينا نفل منها ساعات اللي بدنا، واذا فلينا منها ما احنا نشحط من البلد او مثلا ما بنشحط من البلد، ما بنشحط من البيت. يعني تخيلي انه انتوا عايشين بمحل، عم تشتغلوا بمحل وعايشين فيه بنفس الوقت، يعني هيدا كمان من مشاكل النظام الكفالة. هلا رابع شيء يلي بيودي يعني النتيجة تبع هدول الأشياء كلها هي إنه عاملات المنازل عندهم وصول كتير ضعيف للعدالة. يعني أنت كعاملة منزل لما بدك تتشكي على صاحب العمل عندك وتركت البيت، أنت بأوتوماتيكلي صرت غير شرعية، صرت عم بتخالفي نظام الإقامة لأنك فليتي من بيتك. إذا رحتي عند إذا أنت هربانة لأنه عم تتعرض لتعذيب كتير قوي وات سام بوينت رحتي على المخفر، اذا عرفتي توصلي على المخفر، تذكروا الصين، انتم بالصين كيف بدكم تعرفوا وين البوليس ستيشن اصلا؟ اذا رحتي على عند الشرطه وانت فايله من البيت، انت اوريدي مخالفه، بكون اوريدي صاحب العمل دق وقال لهم هربت من عندي، فاذا انا ما خصني. فبالتالي حتى لو هي عندها طلب محق عم بتتشكى عليه رح تنحجز، رح تنحجز بهيدا الشيء اللي تحت جسر العدليه اللي كلنا بنعرفه، الديتنشن سنتر. هيدي هودي بالاشياء اللي فينا نتقرأ العمليه. في الشيء كمان اللي له علاقه بالعنصريه وبنظرتنا الدونيه للعمل المنزلي بشكل عام وللعمل الرعائي بشكل عام. يعني نحن لما يكون عندنا كل هيدول العوامل زائد انه ايه انه بتشتغل بالبيت، انه صانعه، انه سودا، انه انت اقل منا لانه بنقرف منك، انت كل شيء ما بيعني العنصريه موجود بحالة هدول السيدات. فكل هدول العوامل بشكله حياة عاملة المنزل المهاجرة بلبنان. هلا عامة نحن بلبنان في بين 200,000 ل 250,000 عاملة منزل. هيدا تقدير مراعى كمان عدد العالم يلي منن شرعيين، يعني منن مراعيين نظام الإقامة. أغلبية الساحقة من دول جنوب آسيا، جنوب شرق آسيا، يعني نيبال، بنغلاديش، الهند، وأفريقيا، يعني إثيوبيا، إريتريا، كاميرون، توغو، مدغاسكار، هدول البلدان. وبعده لهلأ لبنان من أكتر الدول يلي بتستقبل عاملات منازل، وهن بالأغلبية الساحقة نساء، إن كلهم نساء بشكل خاص عاملات المنازل تحديدا. بدي هلأ أفرجيكم بعد إذا كنتوا بعد مش لأنه هيدا الجزء الثاني لشو بيصير بقلب البيت. We'll be right back.
بنس بعد مرة. فبالتالي هيدي مثل ما كنت عم اقول نتيجة دراسة عملناها بال 2013 وطلعت بال 2014 واخذت عينة، يعني كان التارجت هو، يعني كانت مصدر المعلومات هو العاملات نفسهم، واخدين كنا من بنغلاديش ومن النيبال. ليش؟ لانه بدراسة قبلها نذكر انه في عند اللبنانية في تفضيل مع أصحاب العمل، عند اللبنانية في تفضيل لاختيار هيدي الجنسيتين تحديدا، لأنه من أكثر الجنسيات اللي رايقين واللي ما بيحكوا واللي بيقبلوا بشو ما كان وبيكونوا إجمالا الأفقر والأكثر تهميشا. فهيدي كانت مذكورة صراحة بستدي، بتخيل إنه سوسن عملتها لكفا قبل، يعني بال 2010 يمكن أو 2011. فهيدا بتركها مع كتير خيارات، يعني هيدا الواقع كله إذا أخذنا بعين الاعتبار الواقع القانوني والسياق العام كله، بتركب مع ثلاثة خيارات. أول شيء إنها تبقى تتحمل الضرب وسوء المعاملة، وإنه ما يعطوها معاشة، وإنه تشتغل 25 ساعة، وتهتم بخمس أولاد وبيت وسوبر ماركت واتسترا، وطبعا وما تاكل على نفس الطاولة مع أصحاب البيت، وما تعتبر موجودة، وكل هذا الشيء. أو بتبقى فيها، أو إذا هربت، لأنه بطبيعة الحال بأغلبية الوقت بيكونوا، هنحكي بعد شوية على هذا الموضوع، بيكونوا وراقة ثبوتية مع صاحب العمل، إذا ظهرت من البيت وبمجرد ما ظهرت من البيت صارت مش شرعية أصلا، يعني بتترحل على بلدها، ما فيها تبقى وتغير صاحب عمل أو شيء، بتترحل على البلد على بلدها، وبتكون هي إذا هي تحت دين معين مثلاً، ما عندها هاللوكجري إنها تقدر تفل على بلدها، وهي عندها أولاد بتعيشن أو عندها بيت بدت تقيم فيه أو عندها دين. وتالت خيار هو بيسكلي الانتحار. وأكيد كلنا بنسمع كل يوم والتاني بنسمع إنه في ريتس مش طبيعية من الانتحار اللي عم بتصير. بال 2010 مثلاً نيبالي تايمز، الجريدة بالنيبال، قالت انه في باربعة اشهر كان في 15 حالة انتحار، انه بتيحكوا عنا بالنيبال، يعني قصدي في كتير اشياء صارت كتير بينت بشكل واضح ومأساوي. يعني في هيدا الكود بحب شاركه معكم، كان عنا من الستدي اللي عملناها بال 2014 يلي له علاقة ب، يعني مش ضروري تكون سوء المعاملة له علاقة بالاغتصاب مثلا، أو أنه جربوا يقتلوها مثلا، تنقول عم نقول أنه هيدي سوء معاملة. في سوء معاملة بشكل كتير بيسك، يعني مثل هذا النوع، أنه قعدت بالمكتبة 18 يوم، كانوا يعطوها بس جبنة وخبز بالليل. الشخص اللي بيشتغل بالمكتب اللي هو فلبيني كان ياكل قدامه، صاحب المكتب كان يضربها تجبرها ترجع على محل على بيت صاحب العمل، بس هي ما كانت تقبل، فهددها انه تنام مع رجال اذا بالاوتيل للشغل اذا ما بترجع عند المدام، يعني فهربت. بطبيعة الحال اكيد، يعني وعم بعمل assumption هون بس بتخيل انه بديهي، انه اوراقها مش معها، اذا هربت كل الامور بتستدعك. هلا بدي احكي شوي اكثر على اذا بعد ما دبرستوا كثير بتكون بعد شيء حزين ومأساوي او لا. بدي احكي شوي على كفا واللي بتعمله كفا اجمالا. فنحن مثل ما كنت عم بتقول سوسن جمعيه علمانيه نسويه، بنشتغل بنحارب كل النظم والبنى اللي بتعمل الذكوريه اللي بتمارس العنف او الاستغلال تجاه النساء. وعنا ثلاث اذا بدكم ديبارتمنتس ولا ثلاث فروع شغل، اللي هو العنف ضد النساء، العنف الاسري الفاميلي فايلنس، child protection يعني حماية الأطفال من الاستغلال الجنسي ومن التمييز على أساس النوع الاجتماعي، و يونت لمكافحة الإتجار، والإتجار بالبشر على اعتبار للاستغلال الجنسي وللعمالة المنزلية. واعتبرنا بوقتها أنه كفا بلشت بال 2005 وهيدا البروغرام العمل المنزلي بلش بال 2010، على اعتبار أنه هيدول العالم مش بس عم يعانوا من استغلال بالعمل، بس عم بيعانوا من عنف ومن مشاكل لأنه النساء. فلأنه كفا بتشتغل على البنى اللي بتستغل وبتعنف النساء،
كل النساء اللي عايشين بلبنان مش بس النساء اللبنانيات اشتغلنا على هذا الموضوع تحديدا على موضوع العمل المنزلي عملات المنازل وبنستخدم اربع ابروتشز او اربع مقاربات لحتى نشتغل على هذا الموضوع. اولهم هو المناصره او الادفوكسي وين بنشتغل نجرب نبني مومنتم بنجرب نبني شويه ضغط لا نلغي نظام الكفاله لنظبط شوي بممارسات الاستخدام الى اخره. بنشتغل كتير بنشتغل خدمات يعني عنا مركز إيواء عنا هيلب لاين وهوت لاين لا تحديدا بالعمل المنزلي عنا هيلب لاين وين يا اما من حيل الحالات اللي بتجينا من العمل من العاملات يا اما نحن من بنشتغل معهم. عنا المقاربة الثالثة اللي هي التواصل مع المايجرنت ليدرز او مع قادة المجموعات لبناء قدراتهم باتجاه تنظيم حالهم وتنظيم شغلهم وبناء قدراتهم لأنهم وبناء قدرات الستيك هولدرز الباقيين اللي هن مثلا المحامين القوى تطبيق القانون يعني الأمن العام والأمن الداخلي إلى آخره. ورابع مقاربة هي التوعية وين بنشتغل على كتير دراسات مثل هاي الدراسة اللي حكيت عنها هلأ ومثل الدراسة اللي بدنا نحكي عنها اليوم هلأ بعد شوي ايه مطولين شوي. فنحن بهذا السياق اشتغلنا مع الجامعة الأمريكية مع سوسن ومع منظمة العمل الدولية مع الايلو وانتي سليفري انترناشنال اشتغلنا على دراسة. هدول كل الاشياء اللي شفتوها كانت ارقام جاي مصدرها هن عاملات المنازل يعني هن اللي عم بيقولوا شو عم بيصير معهم. نحن بهيدي الدراسة يلي أطلقناها ويلي أطلقنا حملة عليها من شهرين لورا كانت مركزة على أصحاب العمل وهي كانت وطنية يعني نيشن وايد شملت 1200 صاحب عمل بلبنان across the board يعني بكل المناطق وعلى كل الطوائف وكانت مركزة على أنها تعرف الممارسات والأفكار اللي عندهم إياها أصحاب العمل تجاه عملات المنازل. سوسن رح تحكي شوي أكتر عنا تحليليا بس نحن الترندز اللي طلعوا من هيدي الدراسة واللي بنينا عليهم الحملة اللي بعد شوي حتشوفوها كانت شغلتين. أول شغلة إنه في معلومات مغلوطة كتير كتيرة عند أصحاب العمل على موضوع الكفالة على موضوع العاملات المنازل على حقوقهم على واجبتهم على الكونترا اللي بيمضوه. فبالتالي قررنا نشدد بالأول على نجرب نظهر بالأول هاي المفارقة يعني هيدا الفرق بين شو بيعرفوا وشو هو الواقع شو بيعرفوا أصحاب العمل وشو هو الواقع. رح تحضروا هيدا الفيديو يلي نتجناه بقانون الثاني عن الموضوع. هيدا كانت أول ترند. كلنا بنعرف انه عدد كبير من عاملات المنازل بلبنان بيتعنفوا معنويا جسديا وجنسيا وانه كتار منهم ببلش استغلالهم اول ما تستقدمهم المكاتب الخاصة ببلدانهم وبلبنان وكمان نظام الكفالة بلبنان بيحط العاملات بموقف خضوع لصاحب العمل والعقد يلي بيمضوه بلغة ما بيفهموها ما بيأمن لهم ابسط حقوقهم. بس بيّنت آخر دراسة وطنية أنه حتى أصحاب العمل عندهم معلومات غلط عن مضمون هيدا العقد وهالشي بيأثر على تصرفاتهم مع العاملة. 44% من أصحاب العمل بيفكروا أنه العقد لثلاث سنين بس هو لسنة واحدة ومع أنه العقد ما بيحكي عن باسبور العاملة 94% منهم بيحتجزوا معهم وأكثر من نصهم 54% مفكرين هيدا الشيء مسموح بحسب العقد مذكور بالعقد 24 ساعة متواصلة من الراحة للعاملة بالأسبوع. لكن حسب الدراسة 50% من أصحاب العمل بيعطوها هيدا نهار الراحة و24% بيسمحوا لها تظهر من البيت بيوم فرصتها. العقد بيفرض دفع معاش للعاملة آخر كل شهر إنما 40% من أصحاب العمل بلبنان ما بيدفعوا لها بشكل منتظم و41% دفعوا أول 3 شهور لمكتب الاستقدام
زيادة عن هيك 50% تقريبا من أصحاب العمل ما عندهم فكرة شو بتغطي التكاليف اللي بيدفعوها لمكتب الاستقدام. ومع أنه الكفالة ما بتفرض على العامل الحصول على إذن للخروج من لبنان، 70% من أصحاب العمل بيفكروا أنه ما فيها تفل بدون إذنهم. هيدي أول ترند طلعت من الدراسة واللي قررنا نعمل أول جزء من حملتنا عليها. تاني ترند طلع واللي كان بصراحة مخيف شوي بس مش كتير مستغرب، يعني إنه بينت في محل انسألوا أصحاب العمل إذا انطرح عليهم statements إنه هل عاملة المنزل عندها مشاكل نفسية، هل عاملة المنزل وسخة، هل عاملة المنزل غبية، etc. perceptions questions، يعني أسئلة على كيف بيطلعوا بعاملة المنزل. وعن العلم أنه هول كلهم العينة كانت بتتكل على عاملة المنزل بكل المسؤوليات، مش أنه بس بتنظف البيت أو بس بتمشي الكلب، لا، بتهتم بالولاد وبتعطي البابا والماما أدويتهم وبتطبخ. وبالتالي طلع يعني في تناقض رهيب بين أنه مثلاً 51% من الناس بيفكروا انه عاملة المنزل ما بيتأمن له. رح اترككم تحضرون لانه حلوين كثير. ما بتفهم، بعد لها شغلي 100 مرة حبيبتي. ما اغبي هون تهدير كوماري ووك دوغ ميك غدا اكلي الحمام وجت ووتر. 36% من اللبنانية بيعتبروا أنه العاملة المنزلية غبية، مع أنه مستلمي شغل بيتهم. ما تناقض حالك، راجع حالك. هيدي وحدة تانية. اف كتير عم تعذبني، ما في أوسخ منا. يي شوف اللي عندي. كتير طيب هالجاتو، مين عامله؟ هي. 27% من اللبنانية بيعتبروا إنه العاملة المنزلية مش نظيفة، مع إنه بتطبخ لهم وبتنظف لهم. ما تنال. مجنونة. لو بتشوف حركاتها، ما هو اللي بيجوا مجنين من بلادهم. على فكرة كيف صارت تنصات؟ أحسن، ما صرنا بتهتم فيها كل النهار. 41% من اللبنانية بيعتبروا إنه العاملة المنزلية عندها مشاكل نفسية، مع إنه بيخلوها تهتم بأهلهم. ما تناقض حالك، راجع حالك. في بعد واحدة خامسة بس ما بعرف ليش مش عاملها، بس إلها علاقة بنفس السيستم، بس إلها علاقة بالاهتمام بالولاد. ما منأمن لها، منقفل الخزانة، بس وين الولاد معه؟ إنه 51% من اللبناني، 51% هيدا أعلى رقم، وهذا أكتر رقم بنقز، إنه 51% من اللبنانية بيعتبروا إنه عاملة المنزل ما بيتأمن له. قصدي مأمنين على الولاد، بس نحنا بنعتبر إنه ما بيتأمن له، مع إنه بخلوها تهتم بولادهم. بهالمحل كلمة أخيرة قبل ما تحكي سوسن أكتر شوي على تعليقاتها على الدراسة اللي هي عملتها. التعليقات اللي اجتنا، ردة الفعل اللي اجتنا على هيدي الحملة على السوشيال ميديا كانت بتنقز كمان، يعني مثل الفايندينغز تبع الدراسة. يعني نحن حطينا هيدول، نحن ككفة يلي أغلبية الوقت عنا دعم وقبول كتير عالي من الناس على مواضيع اللي علاقة بالعنف الأسري، اللي علاقة بتزويج القاصرات، اللي علاقة بالأحوال الشخصية، لما حطينا هيدول الفيديوز أونلاين العالم كتير انتقدتنا وحكتنا، يعني حكيوا معنا بطريقة كتير قاسية، انه ولو يعني بشوم عليكم انه مش شايفين النساء اللبنانيات شو عم بيعانوا، ولو انه عم بتقولوا انه عم بتحطوا اللبنانية، انه عم بتفرجوا المرة اللبنانية انه وحش، يعني انه ما ما اخر همها، وانه ما عندها احساس، انه مش شايفين كيف هن بيجوا، ما نحن بعد ناقص، ما هن شو بدهم يجوا يعملوا، جايين يشتغلوا. حكي من هذا النوع كتير. فهيدا كانت نقطة كتير مهم نوقف عندها، لانه نحن قصدنا انه هيدا الحملة تكون food for thought، يعني العالم بس تفكر بالتناقض اللي عايشته قبل ما ما في ولا مطلب. مش عم نقول لهم ادعموا كذا ولا وقفوا ضد هيك، ولا ما في شيء من هالنوع. في انه
يا جماعة في تناقض كتير عظيم بين شو بتفكروا وبين شو بتعملوا، وكان في مقاومة كتير كبيرة من العالم إنه يغيروا هذا النمط من التفكير. أنا بدي أوقف هون لأنه إذا بدنا نحكي بعد بنحكي بعد كتير. شكرا. Okay, I will speak just for a few minutes actually. I just want to start by saying it's amazing to do a study and to come up with very rigid and you know, results that are in tables and numbers, and then to see that they've been transformed into what are these things called? Visuals, whatever. So it's really interesting. I really love this. I want to just talk a little bit about the last part that Nai mentioned, the study that we recently conducted with the employers of migrant domestic workers. I've intentionally, in 2010, started to move away. When I first came to Lebanon, actually, I did a small study with migrant domestic workers themselves. And then I realized, or I came to the conclusion, that the problem is not, should not be studied with the migrant domestic workers. It should be studied with the system and with the employers themselves. So the first small study we did was with CAFA in 2010. And recently, the ILO supported a study on a much larger scale, a national study with a sample of 1,200 employers. And I don't want to mention, I don't want to reiterate the results that Nai already described in the video clips. But what I want to say is that there's consistency actually between the findings from the study with the employers and the findings with the domestic workers from Nepal and Bangladesh. So 96% of the migrant workers said that their passports were withheld, and 94% of the employers said that they withhold the passport of the migrant domestic worker. So what this points to is that something like withholding a migrant worker's passport is very normative. That the it's not that the domestic workers are exaggerating, mm-hmm. and it's not that the employers are you know, because of social desirability issues, are saying, no, we don't, of course we give her passport. No, they're actually saying, we take her passport. It's normative, and nobody sees that as a problem. What the study actually, in addition to these descriptive results that, you know, when put in video clips and in visuals, I think are very effective with the general population. It's striking to see, you know, the proportion of employers who engage in certain practices. What I'm looking at right now is actually to go into a little more depth to understand what is driving some of these practices. Who are the employers who, well, everybody withholds the passport, but you know, as you saw, only 24% of employers do not allow the domestic worker to go out of the house on her day off, or don't let her, do not respect her right to a day off and a day out. What I'm interested in is understanding who are the different groups of employers? Who are the employers who are nice? You know, they give the worker a day off. They would still withhold the passport. They would give her the salary at the end of the month. And who are the employers who withhold the passport, do not pay the salary at the end of the month, and don't allow the worker to go out, and hold all these prejudiced attitudes towards the worker, that she's not clean, she's not smart, she's not trustworthy. Also, this was a big thing. So a large proportion of employers said that she's not trustworthy. So imagine, you know, you have someone who's not related to you, who you bring into your house and is sleeping in your house and is working 12 hours a day for you, and you believe that they are not trustworthy. So unfortunately, the results are also very problematic, because what we're finding out by looking more in depth into the data is that, well, first of all, Nai mentioned this, a lot of employers actually don't understand what the kafala system is. They have these assumptions about what kafala is. And a lot of the employers actually do not know a lot of information about the contract that they are supposed to have signed and read
And the contract is available in Arabic, so the employer is supposed to know the, what's in the contract. Most of the times, the migrant worker herself would not know what's in the contract because it's in Arabic, but the employer should know. So we found, this is first, it's a very important finding that employers do not know. And whose responsibility is this? Of course, it's the employer's responsibility, but also it's the system's responsibility. People are, you know, making all these assumptions about kafala, what kafala is, and they are behaving based on these assumptions. So if they think that kafala allows you to take the worker's passport, then they take the worker's passport. If they think that it allows you to keep the worker at home and lock her inside, then they will do this. The other important thing is that, so in 2009, there was this big group that worked on the unified contract. Mm. And of course, the contract is nothing near anything acceptable. It's very vague on a lot of terms. It gives a lot more power, of course, to the employer and not the worker. However, the contract has a couple of things that are important to highlight. One is that the employer has to pay the salary at the end of the month, that the employer has to give the worker 24 hours of rest, that the employer cannot ask the worker to work for more than 12 hours a day. Of course, this is a lot, because the workday is 8 hours, it's not 12 hours. And that the worker cannot ask the employer cannot ask the worker to work outside the house or to do anything but domestic work. And a lot of employers violate, first, they don't know these stipulations in the contract. And secondly, those who don't know, I mean, many of them, a large proportion, violate these stipulations. But what the group that I'm really interested in are people who know, who tell you, yes, the contract is for 1 year. Yes, the contract says that I have to pay the salary, that the worker has a full day, 24 hours of rest. Yet, when you ask them about practices, they tell you, no, I don't let her go out. I don't give her a full day of rest because I have kids. I will give her 2 hours on a weekday, but I will not give her a weekend. So this is the group that I'm interested in understanding. And one of the things that I'm finding out is that actually, and this is really tricky because we are used to, at least in the faculty, I'm in the Faculty of Health Sciences, we're used to thinking about things in a simple way, meaning, well, you know, there's something problematic going on, so maybe you should work with a policymaker and put a policy in place, and then everything will be okay. So when you see these results, that there is something in the contract, but the problem, and people know, you know, employers, many employers know, but they're not, actually, they're violating it. And what is causing all of this? And this is an interesting finding, but for me, it's a very problematic finding, that it's individual prejudiced attitudes that is driving a lot of the practices. And then this becomes very complicated. It's, you know, when you have, you know, a practice such as locking a domestic worker inside the house is driven by these negative attitudes about her not being smart, not being clean, not being trustworthy, then you cannot change that with a policy. And there needs to be something that is more structural, that is more about dealing with prejudice and racism, that I think needs to be done, and it's not only about a policy. I'm not saying that, you know, I think that the contract needs to be improved, needs to be changed. I completely agree with fighting against the kafala system, but I'm also saying that even if these things are done, as long as, you know, a lot of the negative or the practices that violate the human rights of migrant domestic workers are driven by prejudice, then it's not going to go away by just working at the level of policy. So I just wanted to say this and just open the floor for any feedback or any questions, and any of us, Nai or myself. What's the title of it? Sorry, so her question is, what is the title of the recent study? Actually, the report is in the final stages of production, and we didn't agree on the title yet.
Because the original title was something that didn't reflect the what the results were. So, but I couldn't think of something more interesting. So we're still working on the title. But it's basically about the attitudes. Study is about the knowledge, attitudes, and practices of employers in relationship to kafala, the contract, and in the relationship with migrant workers. Yes, Rania. Well, thank you, guys. Nay, rest assured, it's not depressing because it's informative, and through information we can get power, so it's we're still here. Sausan, my question is that the size of the sample that you conducted for the attitudes and whether you found any demographic discrepancies, whether there was a difference between employers in Beirut or employers in other parts of the country, whether there was a difference between rural and urban, whether there was a difference between the economic classes of the employers, did that make a difference to the prejudice, and whether there was a difference in the, quote, educated level of the employer, did that manage to decrease or increase the level of racism? I mean, I have my hypotheses, yes, but I'd like to see. And now my question to you is, are you gonna let us watch the rest of the video? You've kept us in suspense. Let's watch the rest of the video first. What do you want first? Yeah, okay. I think there's like a minute left. This is basically because نحن بكل الدراسات وبكل الأشياء اللي بنجرب نعملها دايما نرجع بنعمل الربط بالنظام وبالإطار البنيوي اللي فيه كل شيء. يعني بدنا نجرب نشوف إذا واشتغلنا كتير على الإعلام مع الإعلام عليها هيدي. أوكي. The microphone is working. Yeah, the microphone is working. اشتغلنا كتير على الإعلام بالإعلام مع الإعلام عليها على إنه نربط مثلاً حوادث الانتحار أو الخبريات الراندم اللي بتجي عن عاملة منزلية شنقت نفسها في دارة مخدومها في مدري وين أربع خمس مرات مثلاً بالشهر لأنه في ولا يعني كمان بالمقلب الثاني للممارسات الخاطئه بين المزوجين اللي كنا عم نحكي عنها لبعض اصحاب العمل مثل انه مثلا نحن بنمسك الباسبور وبنخليه معنا مش عم بحكي عن العالم يلي ما بتعرف يلي بتعرف وبتضل تعمل هيك بس يلي كمان بيقول انه انا دافع كثير مصاري لهذا الشخص ولحتى اجيب هذا الشخص وما بدي اخسر هيدي الانفستمنت ولا هيدا الاستثمار. نحن منجرب نربط هيدول الستيتمنتس والضرر اللي عم بيصير على عاملات المنازل فرد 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 لا المشكلة بنيوية انه هيدا نظام مش بس نظام الكفالة بضر كنظام كفالة بحد ذاته بس كمان سياسات الاستخدام يلي عم بتتم يلي وزارة العمل ما بتطلع فيها يلي مكاتب الاستقدام يلي بتتاجر بالعالم يلي بتقبض مصاري شمال ويمين من العاملة ومن صاحب العمل وما في ولا مرجعية ولا إلية لمراقبة هذا الشيء. هيدا هو المشكل. يعني نحن هيدا اللي عم نجرب نعمله بالربط. يعني واحدة من أهدافنا الكبيرة هو إصلاح يعني the reform of recruitment processes.
هذا واحدة من الأشياء الكبيرة اللي عم نعملها حد محاولة إلغاء نظام الكفالة ونرجع نبرم كل شيء ليبين إنه نظام الكفالة هو أساس المشكل. بس ما فتنا بالريكومنديشنز مشان هيك ما With respect to the socio-economic and demographic differences, yes, I mean, a lot of research on racism actually shows that individuals of lower socio-economic status, whether measured by education or income, exhibit more racist attitudes towards immigrants, towards other ethnic groups. And there's one theory that there's that economic competition drives a lot of the racism. That I mean, in the, if you think about the case of what's happening right now in the U.S. with Trump, and you know who's supporting Trump. I mean, the conversation is about how there's a group of people who feel economically marginalized, and they're afraid of immigrants. They're afraid of people of other ethnic groups taking their jobs, and that's why they're going out and freely expressing, because of the presence of Trump, freely expressing their racist attitudes. Yes, there are differences in the sample. The sample is 1,200 people from different regions in Lebanon, and there are differences by region. There are differences by religion. We're not talking about that a lot in the report, but there are differences by education and by income of the household. So we asked questions about income. 30% of of the sample, if the participants did not answer the income question, but everyone answered the education question, and there is correlation between education and income to some extent, not very strong. So yes, people who have lower education and lower income have more prejudiced attitudes toward migrant workers. They actually pay lower salaries. They have paid lower recruitment fees. One of the things that we talk about in the report is that there isn't really a salary for the migrant domestic worker. If the employer's income is low, they pay $150. If the employer's income is high, they pay $300. So it's up to the employer and what they can afford. It's not, I mean, imagine going to a place and applying for a job and, you know, the employer tells you, well, this is how much I can pay. That's it. You take it or leave it. It's not about your skills or your education. It's about how much I can pay as an employer. But what I'm doing right now is doing what's called more like multi-level analysis, which controls for education, so controls for other factors, and for age too. There are differences by age, which are important because younger people have more positive perceptions and practices. But controlling for age and education and everything, it's and a couple of other things, not everything, religion and region. People who hold on or who express that, yes, the domestic worker is not clean, is not trustworthy, they are the people who violate her rights, her workers' rights, more than others. So this is why I'm very comfortable with the conclusion saying that attitudes are a strong driver for these negative practices. And this is very problematic because, you know, you cannot just say, I'm going to improve the contract, I'm going to put a policy in place. Mm-hmm. There needs to be a lot more like social approach to this problem. Any other questions or comments? There's someone behind you, and then you can go. كنت بدي أسأل عن النقابة اللي ما عم يعترفوا فيها الوزارة هون، إنه شو عم تقدروا إذا عم تشتغلوا معهم عم Actually في رئيس النقابة هون معنا إذا بتحب نحن أكيد يعني نحن على شراكة على تواصل وشراكة دائمة مع النقابة رغم عدم اعتراف رسمي فيها هي نقابة يعني بقى بس بتحب تحكي تقولي شيء أو تحكي شيء عن موضوع أو فرح يعني أنا لأنه أنا بكون assistant project manager على capacity building project for the domestic worker union in Lebanon in Fenasal.
Well, بالنسبة للاعتراف من قبل الوزارة، نحن قدمنا طلب لنقابة العمال بالخدمة المنزلية تحت النقابة العامة للعاملين بالخدمة بالتنظيفات بشكل عام والرعاية الاجتماعية، ولكن حتى الآن ما عندنا جواب رسمي من وزارة العمل. في statements بالبريس وفي حكي وفايفيان، بس جواب رسمي نحن ما تلقينا رفض أو قبول، وهيدي سلطة استنسابية بيقدر يمارسها أي وزير الجرور بضل 15 سنة يمكن أكثر ما بنعرف حسب، بس في تحقق يعني تصرفات إيجابية عم بتقوم فيها الوزارة، من إغلاق مكاتب التوظيف اللي عم بتمارس كانت استغلال وإجار بالبشر، شوية دعايات مثلا عيد الأم الوزير تلقائيا تحرك كان خاف من ردة الفعل لأنه في إنشاء لجنة بقلب وزارة العمل دعا لها ليشارك فيها الاتحاد الوطني وبعض الممثلين من المجتمع المدني لمراجعة التريتيز الانترناشنال تريتيز كي لا نقول الـ C189 يلي هي ريلاتيف في الدوميستيك ورك. يعني في شوية مبادرات، كان في قطيعة بين الوزير والاتحاد يلي تحته النقابة، بس بعدين دقوا لنا من شي 6 أشهر كنتوا طالبين منا موعد جانيوري 2015 فكنا طالبين موعد، ويعني بين الهدا. بس بالنسبة للوضع القانوني نحن مقدمين طلب ما في عليه جواب، ولكن النقابة موجودة والنقابة مستمرة. في شغلة بس بحب ضيفها، شغلة بحب ضيفها على هيدي النقطة تحديدا، انه دايما لما ننسأل انه اذا في تغييرات او شو متلاحظوا في تغييرات بالاطار العام، انه امتين بنلغى الكفالة وامتين وامتين وامتين، انه هل في شيء تغير فعليا؟ واحنا دايما يعني دايما بقول انه على الماكرو ليفل يعني على بالسياسات وبالنظم ما في شيء تغير. يلي عن جد النقطة المضيئة الوحيدة بالشغل اللي عم بيصير على عمل المنزلي بلبنان هو انه هالجماعة بطل في نحن عم نحكي عنهم، يعني بطل في جمعية عم تجي تقول نحن منطالب لعاملات المنازل 1 2 3. صار أول شيء عنده النقابة، تاني شيء المجموعات المهاجرة نفسها كانت أفراد، إن كان في عندها أفراد بالنقابة ولا لا، عم تعرف تنظم حالها، يعني عم أكتر يعرفوا يقولوا شو حاجاتهم ووين مشاكلهم، وبطلت إنه أكيد يعني نحن من الجمعيات اللي اشتغل وبنشتغل كتير على بناء القدرات، لا إن كان مع النقابة ولا مع غير مجموعات منضوية، يعني إذا بدك كأفرادا تحت النقابة هم لنا مجموعات رسمية، بس نحن نشتغل كتير على بناء القدرات مع هالمجموعات، وبعتقد إنه هيدا هو النقطة ما بعرف إذا بيوافقوني، بس هيدا هي النقطة المضيئة، يعني إنه صار في نشاط من أصحاب الشأن، يعني بطل إنه في حدا يجي يقول لهم شو تعملوا إنه كيف تشتغلوا وشو لازم تطالبوا، فبتخيل هيدا هو الشيء المنيح. I just want to make something clear in the it was mentioned in the employers themselves they don't understand their system how to act to hik. Does that mean that the kafala system itself is bad or is it misunderstood? Then the kafala system الكفالة هي مثل ما كنت عم أقول إنك أنت بتجي على البلد لتشتغلي واسمك فيزتك إقامتك وإجازة العمل تبعك مربوطة بشخص واحد، أنت إذا بدك تفلي من عند هذا الشخص بدك تفلي من البلد، يعني ما في ولا طريقة إنك تقدر تغيري employer تغيري صاحب عمل مثل ما نحن كلنا فينا نعمل إذا أنت تحت الكفالة، which بيجعل هذا الشيء بيحط العاملة بعلاقة عمل فيها دايناميك السلطة مش متوازية، يعني في حدا أقوى من حدا، في حدا ماسك رقبة حدا بيسكلي، فهذا الشيء بيجعل بحطه بمحل كتير هش وبحطه بمحل كتير خضوع لا شو بده صاحب العمل بالحياة، يعني which makes the kafala system itself really bad. هلأ في كتير أوقات مثل ما فرجتنا الدراسة العالم بتفكر إنه الكفالة سيستم يعني إذا العامل ارتكب جريمة أنا بنطال،
which is not true. لأنه إذا عامل ارتكبت جريمة هي بتتلاحق. في كتير عام بيفكروا إنه كفالة سيستم يعني أنا فيه أخذ كونترايا وخلص وع اسمي وإنه هيدا هيدا كمان كمان هيدا سوء فهم. هلا في مجموعة خرافات بتجي مع العامل الأجنبي نفسه يعني مع العامل المهاجر نفسه اللي هي نتيجة الكفالة وكونه بين مزدوجين. الكفالة مش قانون، الكفالة عرف، كفالة قانون عرفي يعني هيدا براتيك براكتس كان ينعمل من زمان وجاي وما تطور مع انه انفتحت الماركت وصار يجي ناس بيشتغلوا بالبيوت من برات لبنان ومن برات البلدان المجاورة، كتروا كتير وانفتحت الماركت بشكل كتير كبير بس ما تغير شيء بهذا العرف وما انشغل عليه. هلا في مجموعة خرافات حوالين هالشيء مثل انه بتودي لبراكتسز سيئة، مثل انه مثل العنصرية، مثل انه نحن ما بنعتبر العمل المنزلي عمل اصلا من أيمتين كمجتمع يعني إلا باستثناءات، ونظام الكفالة اللي بيربط الشخص بصاحب العمل. فهيدا الشيء كله بيودي لأنه ينعمل إشي عاطلة، مثل أنه أنا نظام الكفالة يعني بزربها بقفل عليها الباب، لأنه إذا ظهرت بتحبل، إذا ظهرت بتهرب، إذا ظهرت اتسترا. هودي خرافات مش مربوطين برسي بالكفالة ككفالة بس مربوطين بكذا فاكتور تاني الكفالة منهم وسوء فهم كل شيء منهم كمان. هلا بالنظام المرعي لازم صاحب العمل هو يأمن لمحل تسكن فيه، بس كونه انه بيدفع $3,000 لمكتب الاستقدام ما بيعرف عشو، مثل ما شفنا 40% من العالم ما بتعرف عشو عم تدفع، مجبور يقعدها ببيته لانه it's convenient لانه ما معي مصاري استأجر له ومجبور. اكيد تخيل انت نايم عند مديرك يعني كل يوم، قصدي كل يوم بتشوفه يعني. ايه اكيد يعني اكيد اصلا حتى لمراقبة تنفيذ العقد والى اخره كمان هيدي مرتبطة بمكان العمل، يعني اذا كان مكان العمل خارج المنزل في قصص عم تتغير، في مشاكل بهذا الاطار. مزبوط انه في فكرة انه دايما بنقول انه عاملات المنزل منعزلات او isolated، مش بس لانه ما بيخلوهم يظهروا الاحد او ما بيخلوهم يظهروا بشكل عام، انما لانه مكان عملهم وين عم بيصير كل هالفايوليشنز وكل هالخروقات لحقوقهم هو بيت يعني حرمت بيت. تتذكروا قديش صار في مقاومة على قانون العنف الاسري لانه فاتوا على البيت، فاتوا على البيوت. يا لطيف يعني نفس الفكرة بس انه هيدي عاملة بس عايشة بالبيت، واللي بفرجيك انه المشكلة اساس المشكلة بالنظام نفسه. غير هيك اذا نرجع نحن لاساس نظام الكفالة وقت نحط بالستينات قانون العمل اللي هو المادة 7 اللي بتستثمر المزارعين والعمال بالخدمة المنزلية اللي هن كانوا فئات مستخدمة من البرجوازية مظبوط، كانوا يروحوا من الريف على المدينة والشغل يعني بصير يعني بصير انا اللي بيشتغل عندي بالارض بنته بتيجي بتشتغل بالبيت ولا بتطبخي ولا مسؤوليات إضافية. وكانت كمان إنه بتفق أنا صاحب البيت الكبير مع البروليتاريا مع الشعب اللي بده يجيب لي بنته يعني مع الزلمة وخلص بصير إنه هو بياخد له معاشه وخلص متفقين، مشان هيك بكفلة يعني بتجي من الريف على المدينة وبكفلة. بعدين فتحت عن جد عكفالتي وبعدين انفتحت it was globalized هيدا الماركت وصار يجي عالم بعد الحرب من غير بلدين لحد ما لأنه منهم فايتين بأنه العمل وما تغير نظام الكفالة ما تشرع شيء في كسل تشريعي مريع صارت انه ايه انه صارت مثل السوق السوداء يعني بطلت العالم اللبناني اللي بيجوا من الارياف او سوريا صاروا اقل واقل بيشتغلوا فيها لانه انه كل ما يجي جنسيه تانية كل ما يقل المعاش وبالتالي it's less desirable مش بس لانه بتقبض اقل بس كمان لانه انه هودي العنصريه انه هودي الافير اب يعملوها والاثيوبيه ولا الوات ايفر فبالتالي وما صار شيء على المستوى الفوق يعني انه في كفاله وفي شخص اللي وزاره العمل اللي لازم تكنيكلي تطلع بهذا الموضوع بس في مرسوم بنظم شغل المكاتب ما حدا بيراقبه وفي خروقات بتصير بقلب البيت ما حدا بيشوفها لانه هذا بيت وفي الامن العام اللي ماسك اللوجيستكس مانجر تبع السبونسرشيب سيستم عنده صلاحيه منتهيه ايه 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 وما فيك ما فيك تراقبه بولا طريقه يعني انه ما شو
other comments? Yeah, تفضلي. غير هيك بالنسبة لمكاتب الاستقدام يلي هن كلها مكاتب خاصة يلي هي بتشل شيء اسمه وكالة الوطنية للاستقدام. وكالة الوطنية للاستخدام يلي هي مفروض تكون عم تشتغل هيدا الشغل ونحن هلأ عم نجرب انه وين يا جماعة في شيء هيك اسمه تحت التوتوريال تاع Ministry of Labor، يعني لتضلك مرتبطة بشيء انه اقدر انا لما بدي اجي حاسب هيدا المكتب مش يقولوا لي والله هيدا مكتب تابع للحزب الفلاني وما فينا ندق فيه. وهيدي تفعيل الوكالة الوطنية للاستخدام كانت واحدة من الـ recommendations اللي نحن طرحناها بال 2012. كتبنا دراسة كلها على بدايل نظام الكفالة، ومنها كانت انه اوكي يا اخي الوكالة الوطنية للاستخدام بتوظف لبنانية بترعى شؤون لبنانية، بس شو بصير اذا طلعت بالمهاجرين؟ يعني اذا هي يعني هيدي واحدة من الاشياء يلي الدولة لازم تعملها، بس ميتة على الماكسيموم. وجود هالمكاتب اصلا خرق، يعني تعدى على شغل الوكالة الوطنية للاستخدام يلي لازم تكون عم تفعل اكتر، ويلي اذا فعلت الى جانب افكار تانية مثل انه يصير في فيزا على اساس العمل، ما يكون في عليها اسم الامبلوير، ما يكون في عليها اسم حدا، انه يكون في فترة سماح، انه يكون في بريدج فيزا، كتير اشياء تانية طرحناها فيها، بس من بيناتهم كانت فعلوا الوكالة الوطنية للاستخدام هيدي شغلتها. Yes, you have another comment or question. That are already signed, and the Convention Against Racial Discrimination and the Conventions for Civil Rights. Like, you know, if they're signed by Lebanon, who's responsible? On, in, like, you know what I mean, right? You know, none of that is happening here, so they're not respecting people of a different race. Like, on IISS, they're signed. So, في حدا قانون هون اللي بدي. I think maybe the director, the associate director and the director of the Asfari Institute have strong views about this. So apparently, I mean, I've heard the director of the Asfari Institute say that in terms of practices, really, you cannot rely on who signed and who didn't sign a convention, an international convention. مفروض يكون في committees بتجي بتراقب دورياً. يعني on a yearly basis إذا مش إنه حسب كل تريتي بتخيل، وبيشوفوا رابورترات رابورتر فور كذا رابورتر فور كذا، هدول العالم التايتلز كتير كبار اللي بيجوا بيجربوا يشوفوا شو عم تعمل الدولة in that regard، وقديش قديش ماتشينج مع الشيء اللي مديته. بس مثلا إنه فينا نعطي example على لبنان، مدى بروتوكول باليرمو بال 2011 على الإتجار، ومن وراء ضغط فظيع international stakeholders انه دوم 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 دوم. نحن بلبنان عندنا قانون بجرم الدعارة السرية، يعني بجرم المرأة يلي engages in prostitution basically. البروتوكول اللي مضى واللي نعمل من بعده قانون مكافحة الإتجار بال 2011 نعمل هيك، يعني انه اوه لا لا نحن ما منجرم ضحية الإتجار، منجرم اللي بشغلها وبنعرف شو يعني إتجار، we try to investigate شو يعني إتجار through indicators. بس هذا الشيء ما رافقوا ورشة تشريعية، ما صار في تغيير باللجيسليشنز، يعني العالم اللو انفورسمنت ايجنسيز ما بيعرفوا انه في قانون اتجار 2011، في بيعرفوا انه دعارة سرية، انه شو بعرفهم يعني فيهم they can incriminate the woman without realizing انه ايه مؤخرا عم نجرب نحدث تغييرات بهالشيء، لانه نحن عم ندرب ككفاء يعني الامن العام والامن الداخلي، بس قصدي ما في ما تغير ما نقيم قانون ونحط محله قانون، نحط واحد هيك لانه ما ضينا على كونفنشن. رانيا، would you like to add something؟ العرب بدي قبل ما بلش just to be safe I'm just going to answer with exactly the same issues that Sosan raised with regards to racism and policy, in the sense that you have a policy but it's not being implemented because it's being accentuated by racism. It's the same when we look at the judicial process. So even when we have anti-slavery laws that are passed that condemn sexual slavery, you still have judges that can't distinguish between forced prostitution and voluntary prostitution, mm-hmm. if we're going to argue that there is such a thing as voluntary prostitution, if we talk about that. So that is one critical element. Another very critical element that needs to be looked at when we look at
domestic workers, or when we look at other kinds of paid labor, is the issue of the political economy and the issue of even the way that we talk about how to pay domestic workers has to do with how much freedom and flexibility we as employers have, and we're not looking at the minimum wage or the livable wage multiplied by the number of work hours, multiplied by health insurance and social security, et cetera, et cetera. We're looking at what is convenient for us as employers. Okay, and by the way, the same language that Sausan used with regards to the convenience of employers, I would argue this is the prevalent discourse in capitalism generally. Mm. Okay, this is how much I can pay you. عايشبك عايشبك مش عايشبك خليش على الخليج خليك تتبهدل هونيك يعني أنه نفس ال discourse is used throughout capitalism. But what would be brilliant would be to have a study looking at domestic workers, taking that example and applying it through the political economy as a whole. Mm-hmm. What in what system beyond the policy system, but within the political economic system, mm-hmm. does it, you know, has allowed for this kind of labor and this kind of exploitation and commodification mm-hmm. of labor that we see happening with regards to domestic workers, to tie it exactly with the history. And I think there's a strong gender analysis here with regards to the exceptionalization that's given to domestic workers and to farm workers. And when we look at currently how female farm workers are typically worked longer hours than male farm workers and paid half as much, the high levels of sexual exploitation and domestic, and on and on and on, there's layers of that that could be added. But most definitely there are judicial problems within our judicial courts that need to be analyzed from a racist perspective, from a sexist perspective, from an implementation perspective, from a simple perspective that I still am appalled that we have a judicial system that takes 2 months off. Insane, ما فيها عطلة صيفية للقضاة. No. These people are. We have layers and layers and layers. I think that reveal to. For whom is the system designed, and for whom does the system disregard? I wanted to add to this because I also use, you know, the language of gender inequality, the intersection between capitalism and gender inequality and how it affects migrant domestic workers. I mean, before we did the survey study, we did interviews, in-depth interviews with the employers. And many of them, I mean, we asked the question, not in a naive way, but the question of why, you know, would you hire someone to come in at 9 a.m. or 8 a.m. and leave at the end of the day and pay them by the hour or pay them a living wage and they would live somewhere else. They would rent their own place and a lot of the employers said that doesn't work for me because I need someone at 6 a.m. and I need someone at 10 p.m. And then, you know, she has 3 hours or 4 hours in the afternoon to watch TV. It's, you know, it's the issue of convenience. For me, I need someone in the morning, I need someone in the evening, I need someone on Sundays. And for me, I can bring someone and pay her, let's say I would pay $300 a month, but still that would be much, much cheaper than if I hire someone from 9 to 5 and pay them by the hour or pay them a living wage in terms of the amount of labor that the employer gets from that person. كيف كمان شغله انه one could argue انه the demand صح it's rightful يعني there is a demand ل domestic aid بالبيت بس that's mainly because the state hasn't done anything for working mothers like there are no services for working mothers whatsoever يعني بمين بيهتم بالولاد اذا انا عندي ولدين وبشتغل as the links are very clear يعني بين النظام الرأسمالي وبين اللامساواة وبين التهميش اللي عم بيصير مع عاملات المنازل يعني انا كامرأة لبنانية مثلا او عايشة بلبنان متزوجة وعندي اولاد ما في حدا بيساعدني بشيء انا بشتغل وجوزي بيشتغل بس ما في paid parental leave ما في زوجي ما بياخد paid leave اذا كان صار بي انا بس ولما انا اضطر ارجع شغل ما حدا بيهتم لي بالولاد دولتي ما بتامن لي شيء بضطر انا اجيب حدا يقعد مع الاولاد منه مخصص يقعد مع الاولاد جاي domestic worker يعني كلها سايكل مربوطه ببعضها basically. Any final questions or comments? Okay. Oh, yes.
Yes, you can have the last word. بس كنت بحب عقب شوي على موضوع الconventions. إنه نحنا بلبنان كتير منحب نصوت ونتحمس على الconventions. سوبر يعني. الconvention 87 يلي هي بتختص بحق التنظيم النقابي يلي هي نحن مصوتين عليها بعتقد بالفيفر بس منينا مطبقينها. والاتحاد الوطني بال 2012 تشكى ضد الدولة اللبنانية بجنيف بلجنة الحريات انه يا جماعة هيدا بدنا اياها وصار في اخذ وعدا ورد وهيدا وهلا انكبت بالبرلمان. نفس الشيء بالنسبة للـ C-189 يلي هي خاصة بالـ Decent Work for Domestic Workers يلي هي بتقول 8 ساعات شغل وأسيرانس ونهار عطلة. هيدي الحقوق يلي كلنا عم نطالب فيها صوتنا عليها بالكونغري 111 للـ ILO انبسطنا كتير رفعنا إيدنا وهيك بس وينه الجرور. دونك في عنا سيستم معطل في برلمان معطل يعني نحن عم نقول هلا في مطالبات وهذا بس اذا ما عملنا شيء بيزيكلي براتيكمون على الارض نحن في عنا دوله مشلوله وما فينا ننكر هيدا الشيء وفي عنا خدمات غايبه يعني مش بس قصة انه انا عندي ولدين وبدي حدا هيدا انا اذا اهلاتي مريضين انا ما فيني اخذ الكوست خليهم بالمستشفى كل الوقت او جيب نورس على البيت. فمن هيك حاجة اقتصادية هي هيدي المرة بحاجة انه تغادر بلدها لانه ببلدها في ظروف منا منيحة في بان محطوطين اي نعم بس هيدول البان بعتقد على الدايركت فلايت لانه بتكون نيبالية حاملة شنطتها الكبيرة بس انا راح اعمل بكياس او بكياس حاملة تيب انا راح اعمل توريزم بدبي هيدي الفيزا يلي بتاخدها بتروح على دبي بتفوت او بقبرص وبتجي لهون. دونك البان على شو شيلو واعترفوا انه في مشاكل اقتصاديه وتعال نحلها مش منصدر مشاكلنا لبرا بس انه نحن ما عم نساهم. كل حدا لازم ياخذ المسؤوليه تاعوله بعتقد. ميرسي. ثانك يو. شكرا كثير. And thanks to all of you for coming and a small group but very active group and interested. Thank you.